war ilaahay iyo warankiisu ka hadalkiisu noloshoo dhan baa ku fududaatay carabkiinagu nabigu yidhi yukazulin ha ku qoyaanaado ratb min dikri illah ha ku ahaado ilaahay xuskiisa alxaafid cabdillaahi ibnu cawf xifaadi xadiidka nin ka mid ah waa sheekhi shucba iyo cabdillaahi ibnu mubaarak iyo umara ilmuminiin fi lxadiid waa sheekhoodii ayaa wuxuu odhan jiray ذكر الناس داء وذكر الله دواء بورجل بن آدم كشيك شيك يسونا وحنون إلهي شيك يسونا وعاف ما تبولي إلهي كورا قيس داتكو أفري الله تقص عدد بن آدم يكورا بيه مركا ألقا كبه دار محاكا ورلتا رير هبل بسيدا يليئيو مدح بينها عين كان يليئيو والله دي معارض كان تليئيو كوا كلا وحدون يسان يليئيو رير نبي آدم مبا شيك شيك تانسوما وذكر الناس halkaad rabbigaa xusi lahayd ayaa waxaad xus ka dhigatay maxay bini aadamkaad xus ka dhigatay bini aadam un inaad ka warantaa afar iyo labaatan kaaga saacadood hebel baa ciinka yidhi hebel baa halka ka baxay iyo hebel baa ciin ka baxay dabeetana xada xaafidkaasi weyne culamaai alxadiid ka tirsan baa wuxuu leeyahay dikru nnaasi daa-un aadanaha sheegsheegooda buu leeyay waa bukaan waa xan iyo cay iyo dhib iyo rabshad unbaa laga qaadaa bini aadamka ka warankiisa أما ذكر الله ده وحا لغو تغا منازل العليا جنة إيا ميل كوريسة أيا لغو هلا إلهي سبحانه وتعالى شيخ شيخيس سيد رادد أيا إلهي وحين أبرا يا صلاة لما أنت بين إتي إلهي حسكي وحا لين أبرا يا صلاة مركا إنو كبحنا نين حسكا سومون إلهي وحولي عباداتك عام كي ربي لغو حسو فإذا قضيتم مناسككم فاذكروا الله كذكركم آباءكم أو أشد ذكرا عرفتي هوري أنت حجته هي حجك مركا لما يسام سوق يبي يسوق يمن شرين فانك الله يسوق بح مركا رير ولي بقى بيا جود يا افتهم كودو كل شري ده بتنا خد بضه يا جبيا اللي يسوق لكن شري إلى هاي وحيولي وريانه نعرفه مركا كتي ما دان مركا مناسكتي إن لما يستان بقى إلى هايني وري لهي وحصة كذكركم آباءكم أو أشد ذكرا سيدا خيرها وحصتان innaguna dee reeraha aynu xusnaa jaahiliyadii carbeed waxba kama sokayno reer hebel baa caynka yidhi reerkayaga weligayaba reeraa layn jiray soo intaan umaaha intaynu sheegnaa reerkayaga magaalada leh reerkayaga dunida leh reerkayaga xoolaha leh reerkayaga caynkana reer waliba intaas unbuu sheegaa ilaahayna wuxuu ina leeyay war waxaa sheegtaan sidan laydinku itixaamay reeraha u wadaan u sheega rabbiginu xusa subxaanahu watacaala faidaa cafadtum min carafaati carafo maxaa la qabtaa marka la joogo soomaalin dhan oo ilaahay la baryaya maaha ilaahay wuxuu yidhi faidaa afadtum min carafa carafa markaa ka dareertaanna fadkuruu llaha cinda almashcari alxaraam ha ilaabin ilaahay xuskiya halkii ka wada wadkuruuhu kamaa hadaakum wain kuntum min qabli ilaahay wuxuu inoo tilmaamaya ilaahay xuskiisa inaynan marnaba ilaabin dagaalka marka ku jirtaan xabaddu ay dhacayso salaatuka baa lagu yidhi waa ilaahay qaabka loo xusee waidaa kunta fiihim faaqamta lahum asalaa faltaqum taa'ifa markaasaa la yidhi haddana salaada noocaasa markaad dhammaysana maxaad samayn xuska ilaahay ha ilaabin baa lagu yidhi faidaa qadaytum asalaata fadkuruu allaha qiyaama waqucuuda wacalaa junuubikum faida dmanantum faaqimu asalaata ina asalaata kaanat cala almu'miniina kitaaban mawquuta waa aayadda aayadda ku xigta salaadii dagaalka marka laga waramay baa la yidhi war dagaalkaa salaadiisa xataa markaad dhammayso adoo ku jira ilaahay xuskiisa hay bale ilaahay wuxuu ina baraya waxaa salaada loo tukanayaaba inay tahay in xuskaa un la wado innanii ana allahu laa ilaaha ilaa ana facbudni waaqim isalaata lidikri baa ilaahay yidhi waaqim isalaata lidikri bale nebi haaruun wuxuu sheeganayaaba nebi muuse kay nadkuraka kahiira kay nusabixaka kahiira wanadkuraka ilaahay wuxuu sheeganayaa ilaahay walaalkay haaruun ay igu kaalmee oo isna nebi iga dhig waayo si aan xoog kuugu tasbiixsano xoog kuugu xusno markuu baxayana waxaa lagu yidhi maxay walaa taniya fii dikri ayuha alaxiba alxamdu lilaahi rabbi alcaalamiin alxamdu bay dhahaan waa awsucu sifaati waa acamu lmadaa'ixi
لأن جميع أسمائه تبارك وتعالى حمد، وصفاته حمد، وأفعاله حمد، وأحكامه حمد، وعدله حمد، وانتقامه من أعدائه حمد، وفضله في إحسانه إلى أوليائه حمد. والخلق والأمر إنما قام بحمده، ووجد بحمده، وظهر بحمده، وكان الغاية هي حمده، فحمده سبب ذلك وغايته ومظهره وحامله. وورك ابن القيم: أيها الأحبة، آية كان سو آخر يوردمي وحي شيء جيان مسألكو صعب سيسن إلهي سبحانه وتعالى إن لحصه وهدب إنتين لقو حسكا سينجا كيه هاي نولو شيني برنامج كينا نولو ليد إنتين لقو كحساب سيني هاي إن برنامج كدولة إنتو كتيرة برنامج كأجا جار كأنا إنتو كتيرة برنامج كأنا تجارت إنتو كتيرة قوة بلشيت قوة جامعة ده إنتبه إن الله شيء إن كتير تا إلهي حسكيس هي إلهي اللي وينه هي إله فاتح حد وحي الله شيء كتير قيبت يدي قواد وانتا حكوا حجة مرك إياك نعبد وإياك نستعين وحكوا حجة مسألة أطقر الصاعة إلهي وكلي جابنك عابدينا إياك نعبد نعبدك أيها هان الله نعبدك هذه الليلة وحوي نادقنك عابدينا لكن دعي دي كلام الضونا وعابدينا أما إياك نعبد وحوي كلي جابنك عابدينا كلي جابنك عابدينا ومحي وكلي جابنك هذا بيننا نلش هذا نقاق هذانينا ألم أعد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان الشيطان كما ينو أفر أرسلنا ما يا وهراعنا والشيطان عابدين بإلهي إلهي سبحانه وتعالى تعيس عبد الدرهم وعبد الدينار وعبد الخطيفة نبقوا حلو وحا هو غي كأضون كواء درهم كي الدينار كور ماذا ضونوتي دولار شغي مركضون نولات تتكبر بعضار كيستواب ومركو بريو حول حوشي بورد يمان تولن وولد السيد قبل كمركو دعانا يغو حسابين ايا هبين كينا الريادي سوا ايا إلا من آدم بوحا قبة مكو الرياض ايا إذا نلوشي سي عمر قاقا ما ينا دراهيم ورسابة ونوش برينا مركاسات كيف تقيسا مركي قبابان السيد بان ايانا وي على على لحدن سنان رورورون يكون نواكو عياري لحدن بان داتك كدورة يكون نوا بابين ايا مركو هره إذا لحدن عمر قاقا كم إذا وحاكو خساريني لحدن عمر قاقا كم إذا حق الرب وشيد أبيه سبحانه وتعالى سيده وقيد با إلهي وحين إليه سبحانه وتعالى وحا إتراهضان إياك نعبد إله كلي قابنك عابدين عبادة لما أنت كلي قابنك وليمنين وإياك نستعين كالما لما أنت إذن إله ودانك ويدي سنين باهضا يضادون بيك وحرنت لكن مركي نكبحنا محين ولانا الدون رزق يضطك وحبيحي هن سو قاعدان سما مركي دي له يرتاق انتين وحد له ادقون بان قال بدك هذا البيا يعني وان نلول ودا متناقضين كنا الله نول رسو ده برينيسا انت دي له يسرتاك ثم اله يبقى بين لو شيغا اياك بتصهر ريسينيسا اياك نعبد إلى هذا نقال من كادل بينا كنا عابدين ما يلا رون ما تيم سما إلى هاي وحنا إلى هذا مركب نون تاني هذا هذا بيني وبين عبدي ولعبدي ما سأل تاسوا وحي أنا جيا دون كي وحي نود حي ويان إياك نعبد إياك نستعين ولعبدي ما سأل بي إلى هاي لي وحي ويدستنا وصينية محلنا براي مركب أنصاق أبنه وحال الله ينبر إنه إلهي ويدي سنه إلهي وحين بري السؤال شيء هو إنه لش إنه نقول باه بدنه سؤال شيء نقول باه بدنه وام حي يا قرن أي سؤال شيء نقول باه بدن سؤال شيء آدم هو نقول باه بدني وحوي أنا الطريق الصحاح له شد كقوم من إنه له آدم هو تاريخ دي سنة لولاده وسؤال شرورن ودسح ديدي
كل فاء ماها كل فاء ماها كل فاء ماها في كل أحواله. هدي فلاسفتي هدي لغالي أهنتي هدي سياستهاي هدي واحد تجربة دا آدنا هوردن تاريخ دا آدنا هدا دخرده ورمحاي نور رمبر هاد عدد اللي وشري تبتنا مالي بميل بالستوسيني ماشي أمريكا مدلة دا قناة دا ومبالا إلا هدا ماها هلقا قور تبتنا واحد تاريخ دا بني آدم كادر أسيسه لغالة أمريكا دراسين سوى تاريخ دا اقتصاد كعالمي قد سوى دا واحد رقبا كفكري ورادين يين بالميل نلاش أقوق من تاريخ السياسي جاي دنيا مركز ترادسوا أنت أصور ندم بعد دنيا سوا مرتين كل ما متبال على هبل كم فضيع تضبط أن سندود بشوعية دقوة ذي مركز على يدي ماها إن قد دوا تنهد الله يانا ما هي أنا ولي جاه سوق الشكل إن الديمقراطية بل يقول لي بانية ما هي وقضي دي وهم باي ولي هذا نو وضع إلى يوحي نوت المام يا وح قول اللي يقول لي بانية وحي لكن ما كق هذا ما يبي يسوي دين تله سيدا وقيد من ربي سبحانه وتعالى وحينا بريا أعظم سؤالين إن ويدي سنة هذا بمرك إن مسجد هرتا جنة سؤال شو وين ابن آدم كوبا هني هي إن ويدي سنة إن ويدي سنة وما حيا الهداية هذا بوحي ترى هذا مبايل هاي لي اهدنا الصراط المستقيم إلى هو واحد وهن ونساء اهدنا كلمة الهداية لا معنى إلى هذا في اللغة مروح على إرادة والدلالة أو الدلالة وعضين يبيان يتوسن موشن مرنا وحلا إلى هواء عانة والله ماذا القرآن كبير هاي النبي قال مدنا ودي دي مدنا ويرولي إنك لا تهدي من أحببت يعني وما قرقاري كرتي دوي أنا وقلبي يسعي ما كما قالين كرتي وإنك لا تهدي إلى صراط المستقيم نوامحي وهذا عضين يسا وإنك لا تهدي مرنا إنك لا تهدي بالا إلي مرنا وإنك لا تهدي بالا لي يعني وإلا بدأ معنى هداية ولا يضعي هل كان مركا إلهي إلا بدأ بوا ويدي سرينة إلهي إنو طريق إنو عبد أيه إيه إنو إنو قهنون يبا إنو قو قرقاره إلهي واحد نو عبد إيسا إنو قهنون إيسا جيت كتوصل الصراط مركو هرا الله إلا دا الصراط كطريق الواضح بالا إلا جيت كبلارن حقافك سمعنا من مدد ودي ورقي وروح ميتة غني وضير اللوق وما قالوا كارو رام حولوا كارو قال كعج فيه وحلي مية ودوي نو جوارد ومرت الله بنايو ده تنا حقاف بيو بحيانتي قالوا كاني تاب الله رنا واسعة أي الله إذا هذا صراط في اللغة وطريق الواضح بالله رنا حد نوح ليروا مستقيم توصل توصل أنت وامحي لبا شيء ودده ugu dhow loo mara waa ta tooska Soomaa halkan hadaa ka baxdo xaqqa inta aad ku cadda soo wareegta halka aad dalwad ka soo iman karta Soomaa meesha aad dalwad ka soo wareegi karta akhirka aad halka iman karta ama siratul mustaqim wa cidka ugu koobanay markiiba aad ku gaarayso meeshii aad rabtay inaad tagto Ilaahay wuxuu inay yiri waxay weydiisataan cid laba sifo leh marka hore mid cidhiidhiya ma ahay waa mid ballaaran oo khalqiga Ilaahay ba qaadaya haday raacaan waa xagaaf baa la yiri markii hore waa siraat markaa labadna waa mustaqim waa mid toosan idan fudayd dhammaantii buu leeyahay markaas ayaan haddana odhanaynaa maya horta diinta halkaan inoo dhigo iyadoo ina wadi karimayse dunidaaba ina la yaabayse ilaa haddeenu kitaab iyo quraan iyo qaadane he waxay gaaladu sheegtay bal inoo soo sheega soo qorqora khubaradii meeday soo aan gama khubaradii meeday baa la leeyahay إلهة رميسنا إذا عليمك إيا خبيرك إيا حكيمك إيا وحوال بينه يقارن وحوال بون حريستون حريست وحاسو صفات إلهة تكون رميسنا إذا له ارتاقنا إذا سيدا وشيغي سي أين بدا الباب كما ركتكب أحدها هدنا ورك لشيغي سي يعني دادكو هدي فاتح هذا فهمان مرنبا مدعين مسلم كو هدو فاتح هذا فهم مو غلو عصمين مو غلو عصمين سادر هدد باي لهي وحينا لي ورمرك أي هرتا قلت وحي ويدي ستان اهدنا الصراط المستقيم إلى هو جدك توصن وحنوني جدك توصن واكي ما جد عصبة بن آدم كوح جديد أو وكشكية مجهول وضد سلة بدلية ولقد بل لما رجري ما تكشك ذا وضع عصبة دي الولا هم كان مر مقاله بلاية كسعة حقان مرام خسان قلت ها وضد أقاط
وضدت مرسى هدات راد باركي ويدو واحد صرنا سوارتنا أرمي مال دركات ورطة عدبا ما مرينا إنه كان قوت المامة شكك وقليها لكن هدو وضدت قوت المامة تهاي من ضد يحولي جواردي وحولي ومرتال بودلي واحد صرنا سوارتنا ضد ورد مواك مريت هني كل يبوح يقول جينيسا ما لقونا بدوني إلا يوحينا ليه شدك عن دين المامة يا ما هشد عن هر الله مرين إذن ما له يدك تجابية هذا مسلم كان ما أنت شوقتين إذن كتجابة قال الله إذن ما لها هذا نهروس تجابي هو ما حيتشد كذي والصراط الذين أنعمت عليهم وشدك أي مرين كوي إلهي وادو النعم عيسى قرآنك كو بدن اللو نعم عيب وكو الرمية ومياه وغوه الرئية كو إلهي في سورة النساء قلدو كو الرمية محلة المامة أولئك الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيق أبا إلهك تلمام كو اللون معي والنبي دي الله صدري آدنها الدنيا كنول ضد با إلهك الدور تأني مضحك النقضان والرسول شيئا النبي ده قدوذين كبشرية ده لك صحب الأباء آدن إلا يمالك دمانسو قدوذين وحاو أهام حي كوي لهي دورتي وحي او شيخ كوي لهي قعد قبطي يريد شت كان مره بقوا هوغان كسحسن ما لهليا وكما هوغاميا كتوسنانيا ما تشرو وكما عندك اقوم بدن له هل هو بروفيسور هبل او هافارد يونيفرسيتي لوغا كصبرتي ورنا لا شولنا قودا ماها الهي لوغا يدد كبا ابوري ايا قعدت كون قبطي انكاسا لو غيرا ادغنا ور دبا قال إلهي بأنتو قعنت قبطي كيوري الدبقى ليغا سيد رادين بأوحى لقويري وحتى لا إله واحد نمرسا صراط الذين أنعمت عليهم وأهل من النبيين إيا والشهداء شهداء دولو أهلية يدي دوني دا صامري وضدك أقل هذا مبدأ كان نفيا نفيس بينه بحيان هداد قاسي مغشان دوني دا إيا وأهلية إيا وحمود طري ونكي مبدأ كانوا لنتيهم نكي طريق قالادوا لنتي هل يي ما هيا نكي ريرو لنتي طونا هل يي وحاء نك الرب جد دفاعي سو كما هل يي واقع إذا الشهداء وكو الرب جد دفاعي يشتك أو جريودي من النبيين والصديقين صديق نوام حي ومرتبة وحي الرب شاقي ورمان تتسدي سوقات الرمي ذا يربى قال الصديق لماذا إيه والشهداء إيه والصالحين عموم الصالحين ذا تكون أكسن ورمان تتك مريم ويان بإلهي لي شد عصب ما هبا إلى هيلي شد كنوا شد لبود ليي وشد هر الله قب بدراري إما كيدين كيدين كنت جابين ما يي دت كيدين كيدين كوه الرئي أيك صاب بدراري إلهي سبحانه وتعالى وحكلو إنه قد جاي مركع لبتشد آية الغل قا إذا نلاش الدم أنت وصدح وضاقرة طريق أفراد متشرو نلاش الجب جدبا صدح وضوما مثل قاضة وضدتك الراشدين تلاقي هذا قاضة الراشد راشد كي وحويا وقف مبدئيا نأصحن عمليا نأصحن أولئك هم الراشدون كوي لهي تلمامي خلفاء الراشدين وين أنا ده خلفاء الراشدين معناه واحد ودد مبدأ أهانا صحنا وضع أهانا صحنا لبض الطريق كلام لغل معنا والله بدأ طريقه كلا إله الشيء غير المغضوب عليهم ولا الضالين قوة عرضي له يوجد قدها النمرين قوة الله عرضي وضدك حق أنت يقرطان كوا عدا مصالح اسموتيين يدناك كلا يوح كلا ربان دراد يدو للعمري حق وقرنا يساسا صحبوا لي لكن ما حي يساسا صحوا حق وساسبوا لي لكن أنا قد مناسان بدن يريقو شرطا مصان بانوا وأكيد رمي يجي اللي يدي إن أنتوا حالا بدن قبض بواح ليه حالا بدن بيكبحيه ده بتنا إنا نكيسي وحالا بدن وقبحيه إن أنت جورس ده بعد انتي بتنا وحشير ورقبض ده وحيو حالات كده بتنا مهير كده بيكون غرسة أنا جاب أهلي مهير يا بويدي وده أتباع يدي هذا يوم كتاب الله إن أنتي وإن أنتي وقبي إن أنا كاو من سلبك ما يركو قبل ما يغب وكتاب الله دنتي مو قبولي وجاهليه ديني باديه كتاب الله
والله يا وين أكو قصلي ساكو أكل وينو ميانا إن لحين كتاب اللي دنتين مو جت هنا ينو قاشا إلا أنت وذات بايد اللي ورهوية إلى كتاب كسراء وركد دايا كان ما المرد وإذا المغرى واحد مغلي واحد مرن وضن كبو كد اللاعي ربيضة هلا كانية هلا قاتية بنجا هلا قاتو وكتاب اللي دنتين مو جت كاب وأضيع عند غكيسي إذن كوا كو قصص شيء لكن مركا يدوم صباحين إنسان سكوا قصص شحن إنكم مركا يدوم صباحين إنسان سكوا قصص الله لكن أودعها الربادية هي مركي وسمية جهل وهايستي وكو قصلا إذن طريقة طريقة كم واحد مضحك أبي علماء ده إلى يهود نما كان هذا مغضوب عليهم كا واحد مضحلوه يهود وهي يهود إلى يوحوري يعرفون كما يعرفون أبناءهم بإلهير نبي محمد وحي وقرنين من نبا علمه سكر ما سيدا يعرفتوا ده وقرنين ما يقرنين بإلهير وأنا دين عمرين إذن يجا الجهل ما هينيني أدلة إياه على مده النبي النمد إياه وحرنا بمركة وعضادين أيها دنا دين عمرين سادة ردد بقى أحد يقول مفسرين غير المغضوب بمركة يتشوغان ده قرآن قول الله صلو مغضوب كهو شاقي لكن وصفة إيه داد نمد ودا ماها وصفة تان أه حقا إنت أتقرطوه أدقو قرن إياه إنا الدفرتي دو دي دي دو تورتي أدقو قرن إياه وصفة أولي هاي عد كستو اللنطي إلهي محوك تلمام إياها كالذي انسلخ إيش يا قرآن هاي فأتبعه الشيطان كالذين آتيناهم آيات فانسلخ منها إلهي وحو الشيطان كل سيئي آيات كإلهي وحلق السيئي وفانسلخ خسيب مي فأتبعه الشيطان بإلهي إساقا معلنا مركا كان إلا حقيقو قرآن إياه وقامبو ربين ودين عمرين إساقا معلنا الشيطان كان دبا صعدا إلهي كان محوك الشيطان إنو كم يدي هاي محي غاوين تو كتيرابال إلي غاوي قبيدة هدان مركا وكحق قرتي أدين عمري قالت الصدحات ولا الضالين ولا الضالين وكو اللمي أسلم بأي ساقو اسموت يوددن ودردري أيا ودباسة لكن الحمودة هنا يحقتها كوانا وحاو بضنبا ليلة هدا عالن كوسي دي محي نصارى دي كوي مسيح إنما دا شاكتي وهي محي عالن كوسي دي ديمه حق الرب كي يمر لما محي شيغيه وحي شيغي أن إلهي سبحانه وتعالى إنه كليه هاي سعيك أما ديما حدولك لقاء أما مدقار كم إذا باش شيغي إلهي إنتو سود دقي نكو سود دقي إن صرم كان أما كان أما وحا كان إلهي ببركي يقول دحجرا ما كان حضا يا محلولك يوحا يقوم حيدا هذا سدح دا إلهي اسكو إلهة أما إلهي با إنتو سود دقي أور السلامات قالوا يوخا صباحي مخلوقات كان دحق علي أصل الدين السماوي بيك اللومين دين السماوي جي وحي تلمامي سامحي إلهي سبحانه وتعالى أنه يهي مخلوقات كيسوني كالنوعيه إلهي في صفاته إنه مرنا بمخلوقات كيسال النوعهين ليحقا لنا ساد أوجد ديما حدول كان نوعكنا إياك مركي في سورة التوبة إلهي شاقي محوكو شاقي يضاهئون قول الذين كفروا من قبل با إلهي ديما هوري ويا لان ديما هي شيغا يا ان هبل با اله هي هبا ديما هورو باطل دولك يا لي بي هاي دابا تنكو با لوو قصاي دينتي الهي نبي عيسى سو ديبا ولا دخريي وحي لهان جيرين قيبه موحدين او اريسيين لا يداهدو تاريخ دا ادانو هيا ادو غورنتو وتر بدل هدا بقولاده تاني اسلم بي دين بي راديانو ما لعدا با يوردين اصل الدين السماوي بي كلمه او اه توحيدك والضالين قف كستو طريقة أن مركو هربه هيلين وكانوا لمديه ضال بالله إذن ضدكوا صدح قيبوت والراشد إيا غاوي إيا ضال إلهي النبي محمد لبدا بوكان فيه ما ضل صاحبكم وما غوى با إلهي ما ضل وما غوى نبي محمد من الله من إساقو حقا أركيرا كما ويعن با إلهي لبدا صفة مدنا إساقو ملحا صفة لي وما هي صفة الرشد هي طريقة صحة المرة أحد العلماء سفيان بأو حلقة وريين ورجري أن علماء هذا قوى اللمانة وحي لي صفة يهودات وحكم دي راعي عباد دي هذا قوى اللمانة وحي مرة صفة محي ولا الضالين كعيد كم دي مرة هذا بقى إن صار نقولنا وحي ملينا إلهي سبحانه وتعالى مركي نهر تاغني
هل مسألو إلهي دين ويدست أو ينبري إن يويدسنه مسألة هذا سوى حويا محي اهدنا الصراط المستقيم أين ما لين والبطضبي يتبجر إلهي ويدسنه صراط كائن الرادين إنه حل إذا أستان تسولي شد وكين نبي يدي الصالحين تي شهادة يدك ونكسنا مرين لبتشدنا لبكو حوض الله ما يبقى كلام مرة شد وحمرة محي ضالين تا شدنا وحمرة ورضي لها يا أيها الذين آمنوا لما تقولون ما لا تفعلون كبر مقتا عند الله أن تقولوا ما لا تفعلون قول كود يفعل كود هذا خلاف سن وحي إليه نوور وحي قبنا يا نما حي واشق كلام فاتح هذا الدين السنة هلا الشرح شرح وافية وهم في لي أصابع بين وذكر الله لكن وحن ودن لها بل إن كوبان وقف كستو مسلم فهمي كره أم حياة قيبت كوبان إيتا إلهي أمانتي قيبت كالانا إينا إيتا بالله ناد إلهي إلا قليسو أكلقين أدعابود يسو أكلقين بريسو قيبت صدحادنا إينا إيتا هاي إلهي سؤال أدو يديساني سؤال شدك صحيح وكو قوة هنونيو وصدح ذا قيبوت ما لم والبطو الضبئي يطبن شرب أدو يديساتا إلهي سبحانه وتعالى الباب كامر كي نكبحنا صدح ذا إينا خلافي صدح ذاي إن خلاف المحي مركينو الباب وكبحنا مركينو الدبدة وبحنا وين إنه إلهي ذكر جسهينا مركينو الدبدة وبحنا شقد إنه يا عماش إنه مد الدنيا مد آخرة وين إنه غطا وحي إنه إلهي ولا وارينه مركينو الدبدة وبحنا كت كينو إلهي ويدي سنيني وين إنه لنا عمرين وين إنه إلهي كت كيس كذورين كت كيهودي النصارى يهودي النصارى ما أنت أدون كان يجاو حق بعدين دريدة ما أدي قال ونور يحي aadana hadduunida joogan iyaga wuxuu yeeliya dadka dunida joogana beerku inta dhulka saaray ayuu wuxuu yeeliyaga ka baqay ilaahay ka baqay maayo marka tiraahdo war ilaahay ilaahay waa ghafur rahim kulay kuwana weyna la inaya saaka ma waxay ahayd ilaahay wuxuu ina leeyahay la yu'adhibu 'adabahu wa la yu'adhibu 'adabahu سيد الله وحو عذابه عيد وحو عذابته ما جرت با الهي كو سي شاب ان الله غفور رحيم شديد العقاب وي توحيد كي انا اسكلو منه فاتحد هدين فهمنا امدي هي وين منهج كدغنا ودادنا ان لا مر من مايو عيد كلنا لا مر من ماينو وانت اينو كنت كرينا اينو كدقنا او ربي كان كراعنا با لينا لا اي رمضان واصون وين نسكت دينين إنه عبادة السنة إن بدن بينه إله بريين هات النجبة جبة مريسا رمضان مركه بحضه يين نشتكي كل مقنن يا أن هينه كائن إله كل بلاني صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين.